السلام عليكم ورحمة الله وبركاته، معكم خلود 3. اليوم ما عندنا لا درس ولا شيء. اليوم عندنا بمناسبة وصول الفيديو رقم 50، يعني قريبا سيتم إصداره، إن شاء الله سيكون فيديو مميز راح تنعجبون فيه إن شاء الله. للي يبي شيء ولا حاجة أنزل لكم ترى أنا حاضر، لكن بشرط إن بعد إذا تعدينا 50 فيديو، عشان ما نقدر ننزل الحين شيء، لأن عندي درسين أو درس قادم فقط راح أنزله إن شاء الله. راح يعجبكم أي شيء تبونه، ترسلولي وأنا أشوفه. وأعتذر للي قال يبغى نصيحة قصة حب لأني ما حصلتها. إذا عجبكم الفيديو وإذا عجبكم وصول الفيديو رقم 50، اضغط لايك، شارك لي، وإضافة الفيديو للمفضلة، سبسكرايب، واللي شاف الفيديو له قناة يشترك ينتظر مني كل جديد. كان وياكم خلودي 3، ومع السلامة.